بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى سانىدا ئاللاھ يولىدا چىقىم قىلىش دېگەن تېمىدا توختىلىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. قاراجىم، قىممەتلىك ۋاقتىنى تەقدىم قىلغانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت. رەھمەت، ئاللا رازى بولسۇن دەيمىز. پروگراممىمىزنى مۇشۇ ئاللاھ يولىدا چىقىم قىلىش دېگەن نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەن سوئالدىن باشلاپ كەتسەك، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى ئاللاھ يولىدا چىقىم قىلىش نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېسە، بۇ تولا ۋاقىتتا ھېلىقى پۇل مال چىقىم قىلىش دەپ چۈشىنىدۇ-دە، ئەمدى چىقىم قىلىش دېسە، پۇل مال چىقىم قىلىش دەيدۇ. ئاللاھ يولىدا دېسە، ئىللاكى، يەنى شۇ، يەنى جىھادقا ياكى مۇشۇنداق بىر خەيرىيەت جەمئىيەتلىرى دەيمىز، مەكتەپ، مەدرىسە دەيمىز، شۇ ئەقىلگە تامام، ئۇمۇ بار، ھەممىسى بار. لېكىن بۇ يەردىكى چىقىمدىن مەقسەت ئەمدى ناھايىتى چوڭ مەنىدىكى چىقىمدا بۇ. پۇل مالنىمۇ چىقىم قىلىمىز، ئەقلىمىزنى، ئىلمىمىزنى، كۈچىمىزنى، بىزگە بېرىلگەن ئاللا رىزىق قىلىپ بەرگەن نەرسىنىڭ ھەممىدىن چىقىم قىلىش دېگەنلىك ئەمدى. بۇ چوڭ بىر مەنادىكى ھەقىقەتەن بۇ چىقىم ھەققىدىكى ئايەت، ھەدىسلەر بەك كۆپ، بۇنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. چىقىمنىڭكى زاتەن بۇ قەدەر بىر پەزىلەتلىك ئەمەل ئىكەنلىكىنى ھەممەيلەن بىلىمىز، ئەمما چىقىمنى سىز دېگەندىكىدەك تار مەنىدە چۈشىنىۋالىدىغان چىقىم، يەنى بۇ يەردە ئىككى نەرسە بار، يەنى چۈشەندۈرۈپ قويىدىغان. بىرى، چىقىم دېگەن پۇل مالغىنا ئەمەس. چىقىم دېگەن بىزدىكى ئاشۇ، بىزدە ئاللا تائالا بىزگە ئاتا قىلغان نەرسىلەر، ئاتا قىلغان ھەر قانداق نېمەت. ئەمدى شۇڭا بۇنىڭ پەزىلىتى توغرىسىدا قۇرئان كەرىمنىڭ بېشىدا، يەنى سۈرە بەقەرىسىنىڭ بېشىدا ئاللا تائالا شۇ مۇنداق ھەقىقىي مۇئمىنلەرنى، تەقۋادارلارنى مۇنداق سۈپەتلەيدۇ. ئەلىف لام مىم زالىكەل كىتاب لا رەيبە فىھ ھۇدەل لىل مۇتتەقىن ئەللەزىنە يۇئمىنۇنە بىل غەيبى ۋە يۇقىمۇنەس سالاتە ۋە مىمما رەزەقناھۇم يۇنفىقۇن دەيدۇ. ئەمدى بۇ كىتاب، بۇنىڭدا قىلچە شەك يوق. بۇ كىتاب تەقۋادارلارغا يېتەكچى، شۇنداقمۇ؟ ئۇ تەقۋادارلار قانداق تەقۋادارلار دېسە، غەيىبكە ئىشىنىدىغان، ئالتە ئىمانغا ئىشىنىدىغان، قۇرئان ۋە ھەدىستە ئىمان كەلتۈرۈشكە بۇيرۇلغان مەسىلىلەرنىڭ ھەممىسىگە ئىشىنىدىغان ۋە نامازنى مۇكەممەل ئادا قىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن بېرىدىغان. بۇ ناھايىتى بەك ئىخچام، چوڭ مەنالارنى ئۈستىگە ئالىدىغان، رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەر دەيدۇ. ئەمدى بۇ رىزىق دېگەن نېمە دېگەندە، شۇ ھازىر بىز دېدۇققۇ، رىزىق دېگەن ئىنسان مەنپەئەتلىنىدىغان نەرسە. ھەر قانداق مەنپەئەتلىنىدىغان نەرسە. ئەمدى ئىسلام ئىستىلاھىدا ئاللا تائالا ئاتا قىلغان نېمەتنىڭ ھەممىسى رىزىق. مەسىلەن، ئىمان، ھىدايەت، پۇل، كۈچ-قۇۋۋەت، ئىلىم، يۈز-ئابرۇي. ئاش ھەممىسى، ئاش نېمەت سانالغان نەرسىنىڭ ھەممىسى رىزىق. ئاشۇنىڭ ھەممىسىدىن ئاللا يولىغا ئىشلەتكىن دەيدۇ. ئاشۇنىڭ، مەسىلەن، ئەمدى پۇلى بار ئادەم پۇل بېرىپ، يا زاكات بېرىپ، سەدىقە بېرىپ، ياردەم قىلىپ، ئاللا يولىدا ئىشلىتىدۇ، شۇنداقمۇ؟ ئىلمى بار ئادەم ئىلمى بىلەن، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، پۇلى بولمىسىمۇ، مۇنداق يۈزى بار، يولى بار، يولى بار ئادەم، ئۆزى باي بولمىسىمۇ، بايلار بىلەن كەمبەغەلنىڭ ئارىسىدا ۋاسىتە بولاپ، ئاشۇنىڭغا ياردەم قىلىش. مەن دەللە ئەلا خەيرىن كەفائىلى دېگەنگە ئوخشاش. يەنى كىمكى بىر ياخشى ئىشقا باشلاپ قويسا، ياخشى ئىشقا ۋەسىلە بولسا، شۇ ياخشىلىقنى قىلغانغا ئوخشاشتا، ئاشۇمۇ، يەنى شۇ نەپەقە قىلغانلىق، ياردەم قىلغانلىق بولىدۇ ئەمدى بۇ. دېمەك، بۇ يەردە بىرى رىزىق، يېمەك ئىچمەكقىلا ئەمەس، پۇل مالغىلا ئەمەس، پۈتۈن بىزگە ئاللا تائالا ئاتا قىلغان نەرسىنىڭ ھەممىسى، تەن ساقلىقتىن باشلاپ، ئىلىمدىن باشلاپ، ھىدايەتتىن باشلاپ، ئەقىلدىن باشلاپ، پاراسەتتىن باشلاپ، ھەممىسى. ئۇنىڭدىن كېيىن ئاللا يولىدا سەرپ قىلىش دېسە، بىز شۇ ئاللا يولىدىكى جىھاد، ئاللا يولىدىكى مەكتەپ، مەدرىسىلەر، ئۇمۇ بار، باش ئورۇندا تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئائىلىمىزگە، ئۆزىمىزنىڭ تۇغقانلىرىغا، ئۆزىمىزنىڭ يېقىنلىرىمىزغا، ئېھتىياج بار كىشىلەرگە، يەنى ئۆزىنىڭ يولىدا، يەنى ئىسراپ ۋە نېمە قىلماي، ۋە ئىسراپ ۋە ناھايىتى بۇزۇپ چاچمىغان ھالەتتە چىقىم قىلىشنىڭ ئۆزى يەنە شۇ نەپەقە قىلغانلىق ساۋابتا. ئەمدى بۇنىڭكى پەزىلىتى توغرۇلۇق، ئەمدى پەزىلىتى توغرۇلۇق شۇ بىز بايىقى ھېلىقى بەقەرە سۈرىسىدىكى ئايەتتە مۇتتەقىنلارنىڭكى سۈپىتى دەپ، بۇ بىز رىزىق قىلغان نەرسىنى بېرىدىغان كىشىلەر رىزىق قىلغان نەرسىلەردىن، ھەر تۈرلۈك ئاشۇ رىزىقلاردىن باشقىلارغا بېرىپ مەنپەئەتلەندۈرىدىغان، بەھرىمەن قىلىدىغان كىشىلەر، شۇلار تەقۋادارلار دەپ سۈپەتلىنىدۇ. يەنە بىر ئايەتتە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەنفىقۇ مىمما رەزەقناكۇم دەپ بۇيرۇيدۇ. ئى ئىمان ئېيتقانلار، سىلەرگە بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن بېرىڭلار باشقىلارغا دەيدۇ. يەنى بۇنىڭدىمۇ پۇل مالغىنا ئەمەس. ئىلىم، ھېكمەت، يول كۆرسىتىش، ياردەم قىلىش، پۇل مال، ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالدى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ مۇكاپاتى نېمە دېسە، بۇنىڭ مۇكاپاتى، ئاللا تائالا بىر ئايەتتە، ۋەما ئەنفەقتۇم مىن شەيئىن فەھۇۋە يۇخلىفۇھۇ ۋەھۇۋە خەيرۇر رازىقىن دەيدۇ. سىلەر قانداق بىر نەرسىنى چىقىم قىلساڭلار ئاللا يولىدا، ئاللا تائالا ئۇنىڭ ئورنىنى تولدۇرۇپ تۇرىدۇ. ئاللا رىزىق بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسى دەيدۇ. يەنى ما دۇنيادا تولدۇرۇپ تۇرىدۇ. ئەمەلىيەتتە بۇ بەرىكەت بىلەن تولدۇرۇپ تۇرىدۇ. بۇنىڭ جىق مىساللىرى بار. ئەمدى ئاخىرەتتە قانداق دېسە، بىر ئايەت بار، مىنەل ئەئرابى مەن يۇئمىنۇ بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر ۋە يەتتەخىزۇ ما يۇنفىقۇ قۇرباتىن ئىندەللاھى ۋە سالاۋاتىر رەسۇل، ئەلا ئىننەھا قۇرباتۇن لەھۇم سەيۇدخىلۇھۇمۇللاھۇ فى رەھمەتىھى ۋەللاھۇ غەفۇرۇر رەھىم دەيدۇ. سەھرالىق ئەرەبلەردىن ئاللاغا، نېمىگە، ئاللاغا ئىشىنىدىغان، قىيامەت كۈنىگە ئىشىنىدىغان ۋە بەرگەن نەرسىلىرىنى، ئاللا يولىدا بەرگەن نەرسىنى ئاللاغا يېقىن بولۇشنىڭ ۋاسىتىسى قىلىدىغان ۋە پەيغەمبەرنىڭ دۇئاسىنى ئېلىشنىڭ ۋاسىتىسى قىلىدىغان كىشىلەر ئۇ. ۋە ئۇلارغا، ئۇلار ھەقىقەتەن ئاشۇنى قىلغىنى ئاللاغا يېقىن بولدى ئاشۇنىڭ بىلەن. ئاللا تائالا ئۇنى ئاشۇ ئەمەلى ئارقىلىق جەننەتكە كىرگۈزىدۇ. ئاللا ھەقىقەتەنمۇ بەندىلىرىنى كەچۈرگۈچىدۇر ۋە رەھىم شەپقەتلىكتۇر دەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇ دۇنيادا ئاشۇنىڭ بەرىكىتى بىلەن ئۆسىدۇ دېگەنلىكى توغرىسىدا ئاللا تائالانىڭ نۇرغۇن ۋەدىلىرى بار. مەسىلەن، ئەل ھەسەنەتۇ بىئەشرى ئەمسالىھا، قۇرئاندا بىر قانچە ئايەت بار. بۇنى ھاياتىمىزدا نۇرغۇن ئۆزىمىزمۇ ھېس قىلالايمىز ۋە نۇرغۇن قىسسىلار بار. مەسىلەن، مەن مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندا چاغدا بىر نېمىدە ئوقۇغانتىم. بىر ئايال نېمىگە، گېزىتقا ماقالە يېزىپ بېرىدىغان ئايالكەن. بىر كۈنلەردە ئۆيدە ناشتا قىلاي دەپ ئولتۇرسا، بىرسى ئىشىكنى چېكىپتۇ-دە، ناھايىتى بەك ئېھتىياجلىقتىم، قورسىقىم ئاچ قالدى. بىر تاماق يېگەن، بىر تاماقنىڭ پۇلىسىنى بەرگەن بولسىڭىز دەپ نېمە قىپتىكەن. دېگەندە، ئەمدى يەنە بىر 10 رىيال يا 20 رىيال بولسا بېرەي دەپ يەنە مال تىلىسا، 100 رىيال چىقىپتۇ. پارچە پۇل يوق. ئەمدى ئۇ تىلىگەن ئادەم دېگەنگە مانا قالغىنى قايتۇرۇپ بېرىڭ دېگىلى بولمايدۇ. 100 رىيالنى بېرىپ شۇ چاغدا، ئى ئاللا، سەن بىرنى بەرسەڭ، 10نى بېرىمەن دېدىڭغۇ. ئەل ھەسەنەتۇ بىئەشرى ئەمسالىھا. يەنى بىر ياخشىلىققا 10 ھەسسە بېرىمەن دېدىڭغۇ. سەن بېرىسەنغۇ دەپ، يانچۇقىدىكى 100 رىيالنى بېرىۋېتىپ، چاي ئىچىپ ئولتۇرۇپتۇ. ئولتۇرسا، يەنە بىر ئىشىك قاقىدۇ. نېمە بولغان تەمدى دەپ چىقسا، پوچتىدىن نېمە كېلىگلىككەن؟ ھېلىقى بۇنى بۇرۇن بىر يېزىپ قويغان بىر ماقالىسىغا 1000 رىيال كېلىگلىكتە. يەنى نەق كۆرەيلى، يەنى 100نىڭ ئورنىغا 1000 كەلگەنلىكىنى. ئەنە سەئۇدى ئەرەبىستاندا ئىسلىم بىللە ھېلىقى رەھىلى دېگەن جىددىدىن مەككىگە چىقىشنىڭ ئالدىدا ۋە ھېلىقى مەدىنە تەرەپكە كەتكىلى قوپقاندىمۇ، ئاشۇ نېمىدە، رەھىلى دېگەن ھېلىقى بىر نېمە بار يەنە، تېز تاماقخانا، ھېلىقى نېمە، بىر كوپىراتىپتەك مۇنداق بىر تەمىنلەيدىغان ئوخشاش ھەممە يەردە بار رەھىلى دېگەن. مۇشۇنىڭ ئىگىسى ئەسلى ناھايىتى بىر نورمال بىر ئادەمكەن. نورمال ئادەتتىكى بىر ئادەمكەن ھەمدە بىر كۈنلەردە ئايالى بىلەن ئۆزى بىر شىركەتتە بىر يەردە ئىشلەپ، ئاشۇ ئۆي ئېلىشقا بىر پۇل يىغىپتۇ. بۇ پۇل يىغىپ، بىر كۈنى جۈمە نامازغا كىرىپتىكەن. جۈمە نامازدا ئەمدى ئاشۇنىڭكى مېچىتلىرى ناھايىتى بەك ئاۋارىراق مېچىتكەن. شۇ يەردە ئىمام، كىمكى ئاللا ئۈچۈن مۇشۇ دۇنيادا بىر مېچىت بىنا قىلسا، ئاللا تائالا ئۇنىڭغا جەننەتتە بىر قەسىر بىنا قىلىدۇ دېگەن سەھىھ ھەدىسقۇ. ئەمدى شۇ ھەدىسنى ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەمگە قاتتىق تەسىر قىلىدىكەندە، تەسىر قىلىپ، مۇنداق ئويلاپ ئۆيگە بېرىپ ئايالىمغا دەپ باقاي دەپ، بىز مۇشۇ پۇلىمىزدا بىر مېچىت سالساق، ئاللا تائالا بىزگە جەننەتتە قەسىر بىنا قىلىدۇ دېدى. مۇشۇ پۇلىمىزغا جەننەت، ما دۇنيادىكى ئۆينى ئالماي، جەننەتتىكى قەسىرنى ئالساق بولمامدۇ؟ دەپ مۇنداق دېسە، ئايالىم ياخشى ئايالكەن. مەيلى، ئانداق ئويلىغان بولسىڭىز، بۇنىڭ بىر ھېكمىتى بارتۇ دەپ، ئاشۇنىڭدا مەچىت سېلىشقا پۇلىسىنى چىقىرىدىكەن بار پۇلنى. چىقارغان زاتەن ئۇ يەتمەيدىكەن، ئۇنىڭ باشقا ئادەملەر ما باشلاپ بەرگەندىكىن باشقا ئادەملەر قوشۇپ مەچىت سېلىنامدىكەن. سېلىنغاندىن كېيىن بىر 2-3 يىل ئۆتمەي بۇ ئادەم بىر تىجارەتكە كىرىپ قالىدىكەن. تىجارەتكە كىرىپ قېلىپ، بىر دۇكان ئاچىدىكەن، ئۇنىڭدىكى ئۇنى كۆپەيتىدىكەن، ئۇنى قىلىپ، شۇنداق قىلىپ سەئۇدى ئەرەبىستاننىڭكى ئەسلى شەرقىيە رايونىدىكى ئادەمكەن بۇ. 13 يەردە مۇشۇ ناھايىتى چوڭ رەھىلى دەپ ئايدا ماگىزىن ئايدا بىناسىلىرى بار-دە. نەق ئەمدى. ئەمدى بۇ، مەسىلەن، ھاياتتا ئاشۇ مۇشۇنىڭكى فەھۇۋە يۇخلىفۇ دەيدۇ، ئاللا ئورنىنى تولدۇرۇپ بەرگەن ۋاقتىدىمۇ ئاشۇ بىرگە 10نى قىلىپ تولدۇرۇپ بېرىدۇ ئەمدى. ئاشۇنداق. بۇنىڭ ئۆرنەكلىرى بەك جىق زاتەن. ئېنىق ئەمدى ئۇ دېگەن تۇرسا تۈگىمەيدۇ ئەمدى. ئىچىدىمۇ بىز بىلىدىغان دوستلىرىمىز بۇ بېشىغا ئۆتكەن جىق قىسسىلارنى دەپ بەرگەن. بىرسى ئەمدى جەنۇبتىن كېلىپ، ئۈرۈمچىگە كېلىپ، تۇنجى كېلىپ ئاشۇ بىر مەسچىتتە مۇشۇنىڭغا ئوخشايدىغان نېمە، ۋەزنى ئاڭلاپ، يېنىدا شۇ 1000 كوي پۇلى باركەن. شۇنى بىر يېرىمىنى بېرەيمۇ دەپ، ئاخىرىدا بىر ھەممىنى بېرىۋېتىپتۇ. تالاغا چىقىپ بولاپ، بىر ئاز شەيتان كۈشكۈرتتى دەيدۇ. بۇ ھەممىنى بەردىڭ، ئۈرۈمچىدە تونۇيدىغان ئادەم يوق دەپ. ئانداق دەپ تۇرۇشىغا بىر دوستىدىن تېلېفون كېلىگلىك. ۋوي، مۇ يەردە بىر تېرە بارتى، بۇنى ئالامسەن دەپ. شۇڭا يېنىمدا پۇل بولمىسا دەپ بولاپ، ھەتتا ئۇنى كىراسىنى بەرگۈدەك نېمەم يوق. تامام ئالاي دېدىم. دەپ، بىراز مەندە ئىقتىساد دېسەم، قوي پۇلنى، سەن بىز ئىشىنىمىز ساڭا. مەن بۇ نەرسىلەرنى كېيىن ھېسابلىشىۋالمىسام، دەپ بىر ماشىنا تېرىنى ئەۋەتىپ بەردى. ئېلىپلا كېيىندە، ئۇنى قىلسام، ئاش بىنىمىدىلا 10 مىڭ كوي پايدا ئالدىم دەيدۇ. ئاينداق قىلىپ يۈرۈپ، يەنە بۇ يەردە بىر ئونى بولغىنى. مىڭنى بېرىدۇ، 10 مىڭنى پايدا بېرىپتۇ. ئاينداق قىلىپ 100 مىڭ بولدى، مىليون بولدى، ئاشۇنداق بېيىپ كەتكەنلىك قىسسىنى سۆزلەپ بەرگىلىك. بۇ جىق، مۇشۇ ھەرقانداق بېيىغان ئادەمنىڭ مىسقالسا، تېگىگە قارىسا شۇ. شۇ ئاللا بەرگەنگە بېرىدىكەن. شۇ باي بولاي دېسەڭ، ئاللا يولىدا بەر دەيدۇ ئەمدى. سۇلايمان راجىھىنىڭ قىسسىسىمۇ ئاشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. ئاللا ھەممەيلەننى شۇ بېرىدىغانلاردىن قىلسۇن. بېرىدىغانلاردىن قىلسۇن. ھەم يەنە قىسمەن بىر ئادەملەر بۇنى خاتا چۈشىنىۋېلىپ، ھېلىقى مال-مۈلكەتنى، مال-مۈلۈك قارىتا ئۆزىنىڭ بىر نېمىسى بار. ئۆزى ئىشلەپ تاپقان بولغاچقا، ئۆزى ئەقىل ئىشلىتىپ تاپقان بولغاچقىمۇ، بۇ مېنىڭ مېلىم دەيدىغان. مۇشۇ مال-مۈلكەتنىڭكى ھەقىقىتى ھەققىدە بىر چۈشەنچە بەرگەن. بۇ مال-مۈلۈك زاتەن ئىنسان ئۇ سەۋەب قىلدى. ئەمما ماھىيەتتە بۇ مال كىمنىڭ؟ قۇرئان ۋە ھەدىسلەر بۇنى نېمە دەپ قارايدۇ بۇ ھەقتە؟ ئەمدى مۇشۇنىڭدا بىزنىڭ مۇسۇلمانلاردا مۇشۇ ئەقىدە ناھايىتى مۇستەھكەم بولۇشى كېرەككى، بىز ۋە پۇل-مېلىمىز، ھەممە نەرسىمىز ئاللاھنىڭ. بۇ بىرىنچى بىزنىڭكى ئەقىدىمىز، ئۆزگەرمەس ئەقىدىمىز. ئاللا تائالا قۇرئان كەرىمدە، «ولله ما في السماوات وما في الأرض وما تحت الثرى» دەيدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ۋە يەرنىڭ ئاستىدىكى ھەممە نەرسە ئاللانىڭ دېگەندىكىن، ھەممىسى ئاللانىڭ ئەمدى. يەنى بىز ئىنسانلارنىڭ ۋەزىپىسى شۇ ئامانەتنى ئېلىپ، جايىدا تەسەررۇپ قىلىش ئەمدى. ھالالدىن تاپقان بولساق، ئۇنىڭكى ھېسابىنى بىلىش، ھارامدىن تاپقان بولساق، ئۇنىڭ جازاسىنى چېكىش بار ئەمدى. شۇڭا بىزنىڭ ۋەزىپىمىز ئاشۇ ئاللا تائالانىڭكى بەرگىنىنى ئاشۇنى يولدا تەسەررۇپ قىلىش. ئەمدى بۇ يەردە پۇل-مال سەرپ قىلىش مەسىلىسىدە كىشىلەرنىڭ ئېڭىدا مۇنداق ھېلىقى، پەقەت مۇشۇ مۇسۇلمانلارغا، تەقۋادارغا، تەقۋادار كىشىگە بېرىش دەيدىغان مۇنداق گەپ بار ئەمدى. تامام تەقۋادارلارغا بەرسەك تېخىمۇ ياخشى بولىدۇ. ئەمدى زاكاتنى ھەر قانداق بىر مۇسۇلمان، پاسىق بولسۇن، تەقۋادار بولسۇن، ناماز ئوقۇيدىغان بولسۇن، ئوقۇمايدىغان بولسۇن، ھەر قانداق بىر مۇسۇلمانغا بېرىمىز، شۇنداقمۇ؟ زاكاتنى مۇسۇلمان ئەمەسكە بەرمەيمىز ئەمدى. ئەمما سادىقىنى، خەير-ئېھساننى ھەر قانداق جان ئىگىسىگە، مەيلى ئۇ مۇسۇلمان ئەمەس بولسۇن ياكى ئىنسان ئەمەس، باشقا بىر ئىت مۈشۈك بولسۇن، مەسىلەن، ئاشۇنىڭغا قۇتقۇزۇش ئۈچۈن ئەمدى ئاشۇنىڭغا بېرىشچە ئەمدى ھەر بىر جان ئىگىسىگە بېرىش تەلەپ قىلىنىدۇ ئەمدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بىر قىسسىسى باركەن. ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بىر ئادەم، بىر ئوتقا چوقۇنىدىغان بىر مەجۇسىي ئادەم بىر كۈنى، ماڭا بىۋاقلىق تاماق بەرگەن بولساڭ دەپ كەپتىكەن. ئىبراھىم ئەلەيھىسسالام ئەمدى پەيغەمبەرلەر ھەر بىر پۇرسەتتە دەۋەت قىلىشنى نېمە قىلدى؟ ئاساسىي ۋەزىپىسى بولغاندىكىن كېيىن، تامام، مەن ساڭا تاماق بېرەي، ئەمىسە لا ئىلاھە ئىللاللاھ دېگىن، سېنى ياراتقان ئاللاھقا ئىمان ئېيتقىن دېگەندىن كېيىن ئۇ ئادەم، ھەي ئىبراھىم، سەن بىر قاچا تاماق ئۈچۈن مەن دىنىمنى ساتىمەنما؟ مەن مۇشۇ ئاتەشپەرەسلىك دىنىدا چىڭ تۇرىمەن، مەن بەرمىسەڭ بەرمە تامىقىڭنى دەپ كېتىپتۇ. كەتكەندىن كېيىن شۇنىڭدىن كېيىن بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ۋەھىي قىپتۇ. سەن نېمىشقا قايتۇرۇۋەتتىڭ ئۇنى، نېمە بولدى دېسە، يا مەن بۇ رەببىڭنى تونۇغىن، بىر رەببىم ئاللا، رەببىم ئاللا دېگىن، مەن تاماق بېرەي دېسەم، بۇ ئادەم ئاينداق دەپ كەتتى دېگەندىكىن، ئاشۇ ئادەم ھەقلىق دېگەندىكىن، ئىبراھىم ئەلەيھىسسالام ھەيران قالدى. قانداق بىر ھەقلىق بولدى، ئۇنداق دېمىسە دېسە، ھەي ئىبراھىم، مەن ئۇ ئادەم 70 ياشقا ئىدى، 70 ياشقىچە مەن ئۇ ئادەمنى نېمەتلەندۈرۈپ تۇردۇم. ئاشۇ ئاتەشكە، يەنى ئوتقا چوقۇنسىمۇ، ماڭا پەقەت ئىبادەت قىلمىسىمۇ، مېنى تىلغا ئالمىسىمۇ، ماڭا ئىمان ئېيتمىسىمۇ، مەن ئاشۇ بەندىنى 70 يىل سەۋر قىلىپ، شۇنىڭغا مەن رىزىق بېرىپ كەلدىم. سەن بىر قېتىم بىر قاچا تاماق بېرىشكە سەۋر قىلالمىساڭ، زاتەن سېنىڭكى بىر قاچا تامىقىڭ ئۈچۈن ئەقىدىسىنى كېچەمدۇ؟ دېگەندىكىن، شۇنىڭغا تۆۋە قىلدىم دەپ بېرىپ، ئۇ ئادەمنى تېپىپ، مەن سېنى زىياپەت قىلسام دېگەن، ۋاي ئىبراھىم، نېمە بولدى ئەمدى؟ بەرمەيتتىڭغۇ، ئەمدى شەرتىڭ بارمۇ؟ ياق، باشقا شەرتىم يوق. ساڭا بېرىمەن دەيدىكەن. دېگەن، نېمە بولدى ساڭا ئەھۋالىڭ دەپ دېگەن، رەببىم ماڭا كايىدى دېسە، قانداق كايىدى دېسە، مەن ساڭا ئەمدى تاماق بېرىش ئۈچۈن سەن ئىمان ئېيتقىن، دىنىڭدىن ۋاز كەچكىن دەپتىم. رەببىم سېنىڭ بىر قاچا تامىقىڭ ئۈچۈن ئىماندىن، ئۆزىنىڭكى دىنىدىن كېچەمدۇ؟ ئۆزى ئەمدى ئاشۇ ئۆزىنىڭ ئەقلى بىلەن قايىل بولۇپ، نېمە قىلسا ئىمان ئېيتىدۇ دەپ مۇنداق دېدى. شۇڭا مەن شەرتسىز تاماق بېرىمەن دېگەندىكىن، راست شۇنداق دېدىما سېنىڭ رەببىڭ شۇنداق دېدى دېسە، ئاشۇنداق رەبكە ئىبادەت قىلىش كېرەك دەپ ئىمان ئېيتىدىكەن-دە. ئەمدى ئۇ ناھايىتى قىسسە بىر ھېكمەتلىك گەپ ئەمدى بۇ. ھەقىقەتەن ئاللا رازى بولسۇن. بۇ بەرىكەت بەرگەننىڭ ئاللاغا بەرگەنگە ئاللا بېرىدۇ دېگەن. بۇ ئاۋايتقاندەك چىقىم، ھېلىقى ماددىي نەرسىگە قارىتىلمىغانلىقتىن، شۇڭا ئوخشاش ھېلىقى ھەم ۋاقىتقىمۇ، ئىلىمگىمۇ قارىتىلغانغا دېدۇق يا، شۇنىڭغا ئوخشاش مۇشۇ بەرىكەت ئەمدى. ئاللا يولىدا ۋاقتىمىزنى بەرسەك، ئاللا ۋاقتىمىزغا بەرىكەت بېرىدىكەن. ئەلۋەتتە. ئىلمىمىزنى ئاللا يولىدا خەجلىسەك، خۇدايىم ئىلمىمىزنى زىيادە قىلىدىكەن. مېلىمىزنى بەرسەك، ئاللا مېلىمىزنى زىيادە قىلىپ بېرىدىكەن. ئەل مۇھىم، ئاللا يولىدا، ئاللا بەرگەننى ئاللا يولىدا بېرىشنى بىلىش. شۇ، بۇ مۇھىم. نېمەڭ بولسا، نېمەڭ، مەسىلەن، مەيلى تەن ساقلىقىڭ بىلەن، كۈچۈڭ بىلەن، ئىلمىڭ بىلەن، قابىلىيىتىڭ بىلەن، ياخشى مەسلىھەتىڭ بىلەن، ئىشقىلىپ بىر ئاللانىڭ بەندىلىرىگە بىر ياردەمچى بولۇۋاتقان، شۇنىڭكى بىر ئاللانىڭ بەرگىنىگە نېمەتتىن باشقىلارغا ئاشۇنداق نېمەڭ بولسا شۇنىڭدىن بېرىدىغان، يەنى ئاشۇنداق بىر قىلساڭ، ئاللا تائالا بەرىكەت بېرىدىكەن. ئەگەر مەن پەقەت بەرمەيتتىم دېسە، ئاللا تائالا ئۇنى باشقا بىر يول بىلەن بىر ئاۋارىچىلىققا سېلىپ قويىدىكەن. مەسىلەن، ئاللا ئۈچۈن ۋاقتىنى بەرمىگەن، ئاللا ئۈچۈن ۋاقتىنى بەرمىگەن ئادەمنى ئايدا ھېلىقى دوختۇرخانىغا بېرىپ، يوق بىر ئىشلارغا ئانالىز ئالدۇرۇپ، دوختۇرغا ساقلاپ ئولتۇرغانغا ئوخشاش، باشقا بىر ئىش چىقىپ قېلىپ، باشقا بىرسىنى ساقچىدىن چاقىرتقان دېگەندەك، ئۇنى ساقلاپ ئولتۇرغانغا ئوخشاش، ۋاقىت باشقا يەرگە كېتىدىكەن. ئەگەر ۋاقتىمنى، يا ئاللا، مەن ساڭا ۋاقتىمنى بەردىم، ماڭا بەرىكەت ئاتا قىلغىن، ۋاقتىمغا بەرىكەت ئاتا قىلغىن دېسە، ئاللا تائالا ئەلۋەتتە ئاشۇ ئۆزىگە ئاتىغان ۋاقىتنىڭ بەدىلىگە ئاشۇنىڭغا يەنە 10 ھەسسە ئارتۇق ۋاقىتنى بېرىپ، ئايناق قىلىدىكەن. مەسىلەن، ئاز ۋاقىتنىڭ ئىچىدە نۇرغۇن ياخشى ئىشلارنى قولغا كەلتۈرەلەيمىز بەزى ۋاقتىدا. بەزى ۋاقىتتا بىز ئاللاھتىن يىراقلىشىپ قالغان ۋاقتىدا، ئۆزىمىزنىڭ نەپسى بىلەن بۇلاپ قالغان ۋاقتىدا، ۋاقتىمىز شۇنداق بەرىكەتسىز بولىدۇ، كىچىككىنە بىر ئىشنى قىلىپ كۈنلەرچە ئۆتۈپ كېتىدۇ. ئاشۇنىڭدىن بىلەلەيمىز، ئاللا ئۈچۈن بەرسەڭ بىر، يەنى نېمىدە، ھەدىستە بار يا، سەھىھ ھەدىستە. «ئۇنفىق ئەنفىق ئەلەيك.» بەرگىن، مەن بېرىمەن دېگەندىكىن بولدى، گەپ يوق ئەمدى. بەرگىن، پۇل مالنىغىنا ئەمەس، ئىلمىڭنى، ئەقلىڭنى، ھەتتا يۈز ئابرۇيۇڭنى، ھەممە نەرسەڭنى ئىشقىلىپ، مۇشۇ باشقىلارغا بىر مەنپەئەت ئۈچۈن سەنمۇ ئاشۇنىڭدىن بەرگىن، مەن ساڭا بېرىمەن دېگەندە، ئاللا تائالا بەرسە بىرگە بىرنى ئەمەس، بىرگە 10نى بېرىدۇ دەيدۇ. تامام، ھەقىقەتەن. ئەمدى بۇ ھېلىقى چىقىم قىلىشنىڭكى بىر قانچە تۈرلىرى بولدى. ئەمدى ئۇنىڭ باشتا زاتەن بۇ مال-مۈلۈك چىقىم قىلىش ئەقلىمىزگە ئىتتىك كېلىدىغىنى شۇ. بۇ مال-مۈلۈك چىقىم قىلىشنى قۇرئانى كەرىمدە بەزى يەرگە زاكات دەپ ئاتايدۇ. بەزىنى سەدىقات بىلەن ئىبارەت سۈرىدۇ. بۇ زاكات، سەدىقات دەپ بۇ ئاتاپ مۇنداق ئىبارەت كەلتۈرۈشلىرىدىكى ھېكمەتلەرنى بىر ئوچۇقلىساق. زاكاتنى قۇرئان كەرىمدە مۇشۇ زاكات، «ئەقىمۇس سالاتا ۋە ئاتۇز زاكاتا» دەپ، يەنى ناماز بىلەن زاكاتنى ئىككىسىنى ئاشۇنداق بىرگە كەلتۈرگىلىگە 28دىن ئارتۇق ئايەت بار. ئىككىسىنى بىرگە كەلتۈرگەن. چۈنكى ناماز بىر شەخسنىڭ ئىسلاھ بولۇشى ئۈچۈن، زاكات بىر جەمئىيەتنىڭكى ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن بولغاندىكىن، ئىككىسى بىرسى بىرسىنى شۇنداق، ئىككىسى ئوخشاش شۇنداق مۇھىمكەن ئەمدى. ئەمدى قۇرئان كەرىمدە ئاشۇ زاكاتنى سەدىقە دەپ كەلتۈرۈشتە مەقسەتلىك كەلتۈرۈلگەن. مەسىلەن، مۇشۇ زاكات پەرز قىلىنغان ئايەتنىڭ ئۆزىدە، «خۇز مىن ئەمۋالىھىم سەدەقاتەن تۇتەھھىرۇھۇم بىھا ۋە تۇزەككىھىم» دېگەن ئايەتتە، مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، سەن ئۇلارنىڭكى پۇل مېلىدىن سەدىقە ئالغىن، يەنى زاكاتنى دېمەكچى. ئالغىن ۋە ئۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى پۇل ماللىرى ئۆسكەي ۋە نەپسى بېخىللىقتىن پاكلانغاي شۇ ئارقىلىق دەپ مۇنداق دەيدۇ. شۇ چاغدا سەدىقە دەپ كەلتۈرۈشتىكى گەپمۇ، سەدىقە دېگەن گەپ بۇ ئىمانىنىڭكى، بەندىنىڭكى ئاللا تائالاغا بولغان ساداقىتىنى ئىسپاتلايدىغان نەرسىدە. بۇ ئىماننىڭ دەلىلى. بۇ ناماز، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىستە، «ئەسسالاتۇ نۇرۇن ۋە زاكاتۇ بۇرھانۇن» دەگلىك. ناھايىتى جايىدا دەگلىك. سالات دېگەن ناماز نۇر. يولىمىزنى يورۇتىدۇ، دۇنيا ئاخىرەت يولىمىزنى يورۇتىدۇ. ھەتتا نامازنى جايىدا ئوقۇۋاتقان ياخشى تەقۋادار ئادەمنىڭكى يۈزى پارقىرايدۇ، مەسىلەن، شۇنداقمۇ؟ نۇر، ئەمدى نۇر، ھەر تەرەپتىن نۇر. ئەمدى زاكات بۇرھان دەيدۇ. ۋە زاكات بۇرھانۇ دەيدۇ. بۇرھان دېگەن گەپ سېنىڭ ئىمانىڭنىڭ دەلىلى. ئەمدى بىر ئادەمنى ناماز بىلەن سىنىغىلى بولمايدۇ. بىر ئادەم جىق ناماز ئوقۇغان ئادەمنى ئەمدى ئوبدان دەپ گۇمان قىلىمىز-دە، لېكىن ئۇنىڭغا ئۆلچەم ياخشىلىق قىلىپ يەتمەيدۇ. ئۇ يەتمەيدۇ. ئەمما زاكات دېگەن، زاكات دېگەن ئايلىقى يېنىڭدىن چىقىرىپ، چىداپ، يۈرگەنگە قۇلاقنى قويۇپ، مۇنداق چىقارغاندىن كېيىن، ئاۋۇ بىر سىناق. ناماز سىناق ئەمەس. نامازنى ئادەتلەنسە، ئادەتلەنسە ئادەم ئوقۇۋېرىدۇ. ئەمما زاكات بېرىش، ئاللانىڭ يولىدا پۇل خەجلەش، بۇ سىناق، ھەر بىر قەدەم سىناق. شەيتان دەيدۇ ئۇنىڭغا، «ۋا پۇلۇڭنى بەرسەڭ ئاز قالمامدۇ؟ بەرسەڭ ئاز قالىدۇ. چىڭ تۇتمامسەن» دەيدۇ. ياكى مەسىلەن، 40تىن 1 كەلدى، شۇ 40تىن 1 بولغان، 40تىن 1نى بەرگىن، ئارتۇق بەرمىگىن سەن دەيدۇ. 41 دېگەن ئەسلى ئۇنىڭدىن تۆۋەن بولسا بولمايدۇ دېگەن ئەڭ ئاز مىقدارى. لېكىن بىز شۇ 41نى ئاران بېرىدىغان گەپ، شۇنى شەيتان بەزى شۇنىڭغىمۇ ۋەسۋەسە سالىدۇ-دە. شۇڭا بۇ زاكات ئىماننىڭ دەلىلى بولغانلىقى ئۈچۈن بۇنى بەرمەك قىيىن. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ بۇنى دەلىل دەپ كۆرسەتكەن. بىر ئادەمنىڭ ساداقە، شۇڭا ساداقە دېگەن گەپ ساداقىتىنى بىلدۈرگەن، سەمىمىيىتىنى بىلدۈرىدىغان بىر سۆز ئەمدى. يەنى بۇ يەردە بىر، بۇ قۇرئانى كەرىمنىڭ بۇ ئاتالغۇلىرى ئادەمنى ئاجايىپ ھەيران قالدۇرىدۇ-دە. زاكاتمۇ بىز ئەمدى زاكات دەپلا چۈشىنىمىز. بۇنىڭ ئەرەبچە بىلگەن ئادەملا بىلىدۇ. بۇنىڭ پىل ھېلىقى تومۇرىنى تەتقىق قىلىپ كەلسەك، تازىلايدىغان. ئىككى خىل مەنە. ئۇنى ئۇيغۇرچە ئىپادىلىيەلمەيدىكەنمىز ئەمدى. ئىپادىلىيەلمەيدۇ. بىرى تازىلاش، پاكىزلاش، پاكىزلاش، مېلىمىزنى پاكىزلاش، يەنە بىرى كۆپەيتىش. كۆپەيتىش. ئىككىلىسى بولىدىكەن، سەدىقاتنى، بۇ زاكات دېگەننى بەرسەك، مېلىمىز پاكىزلىنىدىكەن بىر، ئىككىنچىدىن، ئۇ مېلىمىز ئۆسىدىغانلىقىدا شەك يوق. ساداقات، نېمە دېگەن گۈزەل گەپ. ساداقات دەيمىز، ساداقات ساداقىتىڭ. ئاللاغا بولغان ساداقىتىڭ. ئاللاغا بولغان ساداقىتىڭنىڭ نەمۇنىسى، ئىپادىسى. ئىپادىسى. ساداقات بەردىم دېگەن، مەن ئۆزۈمنى بىر مۇسۇلمانلىقىمنى ئىسپاتلىدىم، تەستىقلىدىم دېگەن مەنادا كېلىدىكەن. شۇڭا مانا نېمىدە ئەمدى، مۇندا سادىقە يا زاكات مۇشۇنى بەرگەندە شەخسلەرگە بەرسەڭ، مەخپىي بەرگەن ياخشى دەيدۇ. شەخسلەرگە بەرگەندە ئۇنىڭ يۈزىنى قىزارتماسلىق ئۈچۈن ھەم رىيادىن خالىي بولۇش ئۈچۈن. ئەمما جەمئىيەتلەرگە، مەكتەپلەرگە بەرسە ئۆرنەك بولۇش ئۈچۈن ئۇنى ئاشكارا ئېلان قىلسىمۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ ئۇ يەردە باشقىلار مايدا قىلسۇن دېيىش. ئەمما شەخسكە بەرگەندە شەخسنىڭ ئۆز ئابرۇيىنى ساقلاش بولغاندىكىن، شۇڭا ئالىملار شەخسكە بەرگەننى مەخپىي بەرگەن ئەۋزەل، جەمئىيەتلەرگە بەرگەننى ئاشكارا قىلسا ياخشى بولىدۇ، باشقىلارغا تەشەببۇس بولىدۇ دەپ ئەمدى قارايدىكەن. ئاللا رازى بولسۇن. ھەم بۇ ھەقىقەتەن، بۇ ئاللا يولىدا چىقىم قىلىش چوڭ بىر ئىبادەت. ئەمدى مۇشۇ، شۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان ئىبادەتلەر بار ئىسلامدا. بۇ ئىبادەتلەر ئارقىلىق، بەزى ئەمدى ھەققىل ئەپ دەيمىز، بەندىلەرنىڭ ھەققىگە چىرىپ قالغان بولسا، مۇشۇ مەيلى سەدىقات قىلىش ئىبادىتى بولسۇن، زاكات بېرىش ئىبادىتى بولسۇن يا باشقا مۇنداق ئىبادەتلەر ئارقىلىق بىر ئادەمنىڭ ھەققىنى يېيىۋالغانلىق، ئۇنى بىر كاپارەت بولۇۋېتەلەمدۇ، يۇيۇۋېتەلەمدۇ؟ بۇ ھەقتە ئىسلام قانداق قارايدۇ؟ ئۇنىڭدا يەنە مۇشۇ ھەق ئىككى تۈرلۈك بولىدىكەن. بىرى ئاللانىڭ ھەققى. ئاللانىڭ ھەققى قىل، قىلما دېگەندە چەكلىنىدۇ ئەمدى. قىل دېگىنى بىزگە بۇيرۇغان پەرز ۋاجىپلار، قىلما دېگىنى ھارام، مەكرۇھ ئىشلار. تامام. ئاشۇنى قىلساق، قىلمىساق، ئاللا تائالا بۇنىڭ مۇكاپاتىنى، ئىستىسە بۇ دۇنيادا، ئىستىسە تامامىنى ئاخىرەتتە بېرىدۇ. ياكى جازاسىنى، كەتتىما؟ ئۇنىڭدىن كېيىن ما بەندىنىڭ ھەققى دېگەن كەلگەن ۋاقتىدا، بەندىنىڭ ھەققىدىن ئاللا تائالا ئاشۇ بەندە كەچۈرمىگۈچە ئاللا كەچۈرمەيدۇ. مۇنداق ئەقىل بىلەن ئويلاپ باقساق بارمىدى؟ ئۇ ئاللانىڭ ھەققى ئەمەس، ئىككىنچىسى بەندىنىڭ ھەققى. مەسىلەن، بەندىنىڭكى مەيلى ئابرۇيىنى تۆككەن بولسۇن، پۇل مالنى قاقتى-سوقتى قىلغان بولسۇن، زىيانغا ئۇچراتقان بولسۇن، نېمە قىلغان بولسۇن، ھېچقانداق بىر زىيان يەتكۈزگەن بولسا، ئاشۇ بەندىدىن رازىلىق ئالمىغۇچە بۇ بولمايدۇ. ئەمدى شېھىت، ئاللا يولىدا شېھىت بولغان ئادەم، ئەمەللەرنىڭكى ئەڭ ئەۋزىلى جىھاد، ئەڭ يۇقىرى ئەمەل شېھىتلىق شۇ، تامام، ھېسابسىز جەننەتكە كىرىدىغانلىقى. ھېسابسىز جەننەتكە كىرگەن شېھىتنىڭمۇ ئەگەر ئۈستىدە بىر كىمنىڭ ھەققى بولاپ قالغان بولسا، ئاشۇنى بىر تەرەپ قىلىپ بولمىغۇچە جەننەتكە كىرمەي ساقلاپ تۇرىدىكەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا، بىر كىمنىڭ جىنازا نامىزىنى ئوقۇماقچى بولسا، قەرزى بارمىكەن بۇنىڭ دەپ سورايدىكەن. قەرزى يوق دېسە، ئوقۇيدىكەن. قەرزى بار دېسە، سىلەر ئوقۇۋېتىڭلار دەپ ئۆزى ئوقۇمايدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر كىمنىڭ نامىزىنى ئوقۇغىنى دېگەن شاپائەت قىلغىنى ئانىڭغا. قەرزى، بەندىنىڭ ھەققى بار ئادەمگە شاپائەت قىلمايدۇ-دە. بۇ بىر چوڭ دەرسكەن شۇ. ئۇ چوڭ دەرس يا. كىشىلەرنىڭ ھەققىگە چىرىپ قالماسلىق ئۈچۈن، شۇڭا سەل قارىماسلىق ئۈچۈن پەيغەمبەر ئاجايىپ بىر چارە قوللانغانكەن. ھەققى بار ئادەم ھەم باشقىلارنى قورقۇتىدۇ. قەرز قالدۇرغان ئادەمنىڭ نامىزىنى چۈشۈرمىگەن پەقەت پەيغەمبەر. چۈشۈرمەپتىكەن. ئەمدى قەرزى بارمۇ دەپ ھەمىشە سورايدىكەن. ھازىر مەسىلەن شۇ سورىسا بولىدۇ شۇنى. نېمىشقا ھازىر سورىمايمىز ئاشۇ ئىشنى مەسىلەن؟ سەل قارايدىغان بولۇپ، بەزى مۇشۇنداق قەرزگە پېتىۋېلىپ بولغاننىڭ ياقى، ئەمدى ئۆزىنىڭ ھاياتىنى ئاللا يولىدا ئېتىۋەتتىم دەپ قەرزىنى قايتۇرماي، مۇشۇنداق قىلىدىغان ئىشلار جىقىيىپ ئەمدى بۇ ئادەمنى قورقۇتۇتقان بىر ھەدىس ئەمدى. ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ناھايىتى سەھىھ ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىس. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى رەسۇلۇللا ئولتۇرۇپ، سىلەر مۇنداق ھېلىقى مۇفلىس دېگەن كىم بىلەمسىلەر دەپ ساھابىلەردىن سورايدۇ. مۇفلىس دېگىنى ئەمدى ھېلىقى، قۇرۇق قول قالغان، ھېچنېمىسى يوق ئادەم. ھېچنېمىسى يوق ئادەم دېگەن كىم دېسە، ساھابىلەر، بىز دىنارى يوق، دىرھەمى يوق، پۇلىسى يوق ئادەمنى مۇپلىس دەيمىز دېگەندىكىن، لېكىن مېنىڭ ئۈممىتىمنىڭ قىيامەت كۈنىدىكى ئاشۇ قۇرۇق قول قالغۇچىلىرى كىمنى بىلەمسىلەر؟ ئۇلار ناماز بار، زاكات بار، روزا بار، ھەج بار، پۈتۈن ئىبادەتلەرنى قىلغان، ھەممە ئىبادەتلەر بىلەن بەشتە بەش كەلدى. كەلگەندىن ئەمما ئۇنىڭ ھەققىنى يېۋالغان، ئۇنىڭغا ئەزىيەت بەرگەن، ئۇنىڭ غەيۋىتىنى قىلغان، ئۇنىڭغا يامانلىق قىلغان، ئۇنى زىيانغا ئۇچراتقان، ئىشقىلىپ بىقانداق قىلىپ نۇرغۇن ئادەملەرگە ئىشقىلىپ چېتىشلىق بىر بەندە ھەققى، قۇل ھەققىگە چىرىپ كەلگەن، چىرىپ ئادا قىلماي كەلگەن. ئانداق بولغاندىكىن شۇ، مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ مۇكەممەل كەلگەن ئىبادەتلىرىنى ئالىغا، جىنايەتكە، گۇناھقا، ئانىڭكى نېمىسىگە، زىيانلىقىغا ئۇچرىغان ئادەملەرگە تارقىتىپ بېرىدۇ دەيدۇ. تارقىتىپ بەرگەندىن كېيىن، ئەگەر بۇنىڭكى بۇ ساۋابى گۇناھىغا يەتمەي قېلىپ قالسا، ئانىڭ گۇناھىنى مانىڭغا ئارتىپ، بۇنى دوزاخقا تاشلايدۇ دېدى. ھەقىقەتەن ئادەمنى قورقۇتىدىغان بىر سەھىھ ھەدىس ئەمدى. ئەمەلىيەتتە مۇنداق ئويلىساڭمۇ، ھەقىقەتەن شۇ ئەمدى. ئاللا تائالا ئۆزىنىڭ ھەققىنى ئۆتىدۇ. ئەمما باشقا بىرسىنىڭ ھەققىدىن ئۇ ئادەم ئۆتمىگۈچە قانداق ئۆتىدۇ ئەمدى ئۇنى؟ شۇڭا ما ئىشقا بەك دىققەت قىلىش كېرەكتە بۇ. ئاللا تائالا شەرتسىز بەزى گۇناھلارنى بەش ۋاق نامازنىڭكى سايىسىدا بىر جۈمەدىن بىر جۈمەگىچە ئاشۇنداق كەچۈرۈۋاتىدۇ. ئەمما كىشىنىڭ ھەققىنى 1 دىرھەم، 1 لىرا بولسۇن، قەتئىي كەچۈرمەيدۇ ئەمدى ئۇنى. نېمىشقا؟ ئاشۇ ئادەم كەچۈرمىگۈچە كەچۈرمەيدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇ گەپ بىر-بىرىدىن تاتلىق، شۇنداق ياخشى بىر گەپلەر چىقىۋاتىدۇ. ۋاقىت بىر يەرگە بېرىپ قالدى. كۆرۈرمەنلىرىمىزنى مالال قىلىپ قويماسلىق ئۈچۈن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. جانابى ئاللا بىزنى شۇ ئاللا يولىدا چىقىم قىلىدىغانلاردىن قىلسۇن. مەيلى مېلىمىز، مەيلى ۋاقتىمىز، ئىلمىمىز، ئاللا بەرگەن بىزگە تۈرلۈك نېمەتلەردىن ئاللانىڭ يولىدا خەجلەيدىغانلاردىن قىلسۇن. شۇنداقلا بەندىلەرنىڭ ھەققىگە چىرىپ قېلىشتىن ئاللا يىراق قىلسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كېيىنكى سانلاردا قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.